Mes élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir la production de l'écrit, rédiger un texte informatif. كتابة نص معلوماتي. Informatif vient du mot information, يعني un texte qui contient des informations. النص الذي يشتمل ولا يحتوي على معلومات. Observe et je découvre. ألاحظ وأكتشف. Nous commençons d'abord par la lecture du texte, puis nous allons l'expliquer. D'accord? La Médersa Bou'naniya. Qu'est-ce que la Médersa Bou'naniya? Elle est l'une des 3 médersa les plus connues de Fès. La Médrasa At-Tarin, la Médersa Karawiyin, la Médrasa Bou'naniya. Construction de la Médersa Bou'naniya. Elle est construite entre 1350 et 1357 par le sultan mérénide Abou Inan. Partie de la mosquée. La Médersa Bou'naniya est à la fois un collège et une grande mosquée. Elle a un grand minaret et une remarquable chaire à prêcher. La Médersa Bou'naniya هي المدرسة البوعنانية. Qu'est-ce que la Médersa Bou'naniya? ما هي المدرسة البوعنانية? Elle est l'une des 3 médersa les plus connues de Fès. هي من بين 3 المدارس الأكثر شهرة في فاس، يعني من بين المدارس المعروفة في فاس. كاينة من بينهم كاين هاد المدارس ب3، كاينة لا مدرسة الطارين، مدرسة العطارين، لا مدرسة كرويين، مدرسة القرويين، اي لا مدرسة بوعنانية والمدرسة البوعنانية. هادو 3 مدارس لي بلو كوني دو فاس. داكوغ، مشهورين في فاس. La construction de la Médersa Bou'naniya، يعني البناء ولا التشييد ديال هاد المدرسة هادي. Elle est construite entre 1350 et 1357. بنيت بين 1350 و 1357 par le sultan mérénide Abou Inan، من طرف السلطان الماريني أبو عنان. Partie de la mosquée. أجزاء المسجد. La Médersa Bou'naniya est à la fois un collège et une grande mosquée. المدرسة البوعنانية هي في نفس الوقت collège إعدادية et une grande mosquée ومسجد كبير. Elle a un grand minaret، لديها صومعة كبيرة، et une remarquable chaire de prêcher، ولديها منبر متميز يعني باين. منبر شير أبريشي هو المنبر الذي يلقي من خلاله الإمام الخطبة، خطبته. داكوغ، هذه هما لي بارتي د لا موسكي. هي مدرسة او ميم طون كوليج، يعني كيقراو فيها الدراري الكبار صحاب الكوليج، او ميم طون اون غروند موسكي، يعني كيقراو فيها الفقه وداكشي علوم الفقه. إلا ان غران ميناري، صومعة كبيرة، اي اون روماركابل شير دو بريشي، ولديها منبر متميز وكبير. La première question. De quoi parle ce texte? علاش كيهضرنا le texte? Il parle de la Médersa Bou'naniya. كتبوها هنايا. Il parle de la Médersa Bou'naniya. D'accord? De combien de parties est composé ce texte? هاد النص مكون من كم من جزء؟ احنا كنشوفوا هنايا لو تكست ديالنا شحال فيه ديال لي بارتي. هاهي la première partie, la deuxième et la troisième partie. De combien de parties est composé ce texte? Il est composé de 3 parties. 3 أجزاء. De quel type de texte s'agit-il?
يعني ما هو نوعية النص هاد لو تكست اللي عندنا. il s'agit d'un texte راه عندنا في لو تيتر un texte informatif يعني نص كيعطينا معلومات، نص معلوماتي. de quel type de texte s'agit-il? il s'agit d'un texte informatif. il nous informe sur la médersa بوعنانية، كيعطينا معلومات على المدرسة البوعنانية. qu'est-ce qui le montre؟ شنو اللي كيدل عليه، شنو اللي كيبيننا بأنه نص معلوماتي؟ أولا فيه معلومات على المدرسة، فوقاش تبنات، شكون اللي بناها، مناش مكونة، داكوغ، لي بارتي ديالها. ثانيا لا فورم دو تكست، صافي، يعني شكل النص. لا فورم دو تكست، هاهي لا فورم دو تكست nous dit qu'il s'agit d'un texte informatif، يعني غير من خلال الشكل ديال النص كيبان لنا بانه نص معلومات. فيه لي بارتي، البارتي الاولى كتهضر على يعني على حاجه، لا دوزيام بارتي كتقولنا فوقاش تبنات، شكون اللي بناها، الاجزاء اللي كتكون منها المدرسه، داكوغ. يعني لا فورم دو تكست، عندنا ان غران تيتر اي دي سو تيتر. قلنا il nous donne des informations. أول حاجة باش عرفناه بأنه نص معلوماتي، il nous donne كيعطينا معلومات على المدرسة، il nous donne des informations، d'accord. il nous donne des informations et les sous-titres، le grand titre et les sous-titres. عندنا le grand titre et les sous-titres، يعني العناوين الصغيرة ديال الفقرات. كل فقرة كتهضر لنا على حاجة في لا موسكي، في لا مدرسة بلوتو، داكوغ. que signifie le mot مدرسة؟ ماذا يعني ماذا تعني كلمة مدرسة؟ donne une définition d'après ce texte، يعني وعطينا شي تعريف d'après le texte، يعني من لو تكست غادي نجبدو واحد التعريف ديال مدرسة، داكوغ. شنو كتعني مدرسة؟ مدرسة يعني école. que signifie le mot école؟ le mot مدرسة غنديرو il signifie une école. أول حاجة il signifie école، ياك. وغادي نشوفو قالك donne une définition d'après ce texte. ها هو لو تكست عاطينا التعريف ديال المدرسة شنو هي. la مدرسة بوعنانية est à la fois un collège et une grande mosquée. المدرسة كتجمع ما بين لا موسكي والكوليج، يعني كيقراو بلاصة اللي كيقراو فيها en même temps elle est une mosquée، d'accord. غادي نكتبو داكشي اللي عندنا، هذاك التعريف اللي عندنا في لو تكست. غنكتبو لا مدرسة elle est à la fois un collège et une grande mosquée. نكتبوها هنا لا مدرسة est à la fois un collège إعدادية، ياك، et une grande mosquée ومسجد كبير كتكون فيها المسجد والمدرسة، et une grande mosquée. هاد لا ديفينيسيون درناها دابري لو تكست، قالك جبدها من لو تكست، داكوغ. جو réfléchis، نفكر sur la forme du texte، يعني هادشي حول الشكل ديال النص. هادشي غنشوفوه à partir de la forme du texte، ياك. شنو قالنا هنا؟ écris le titre du texte، اكتب عنوان النص. شنو هو العنوان عندنا هنا؟ هي لا مدرسة بوعنانية، المدرسة البوعنانية. لا مدرسة بوعنانية، مدرسة البوعنانية. داكوغ.
écris les sous-titres du texte. يعني اكتب العناوين الصغيرة ديال النص. هيا عندنا qu'est-ce que la مدرسة بوعنانية. ما هي المدرسة البوعنانية؟ qu'est-ce que la مدرسة بوعنانية. العنوان الثاني le sous-titre, le deuxième sous-titre construction يعني بناء المدرسة la construction de la مدرسة بوعنانية عاوتاني. le troisième sous-titre عندنا les parties أجزاء ديال المدرسة اللي كتكون منها de la mosquée مسجد. داكوغ هادو هما لي سو-تيتر. هذا لو غران تيتر اي لي سو-تيتر هادو اللي كيدلونا بانه من لا فورم ديال سو-تيتر كنعرفوا بانه سي ان تكست انفورماتيف نص معلوماتي كيتكون من عنوان رئيسي وعناوين صغيره. sur le fond du texte دابا على المحتوى ديال النص غادي نجاوبوا على هاد الاسئله من النص يعني من المضمون ديال النص. de quel monument historique s'agit-il dans le texte يعني ما هي المعلومات التاريخيه اللي كيهضر عليها النص. شنو قلنا؟ المدرسه البوعنانيه il s'agit de la مدرسه بوعنانيه. دابا من قرينا النص فهمنا بانه كيهضر على المدرسه البوعنانيه il s'agit de la مدرسه بوعنانيه. où se trouve ce monument أين يوجد هذه المعلمة. أين توجد هذه المعلمة؟ قلنا في فاس في مدينة فاس les plus connues de Fès. Elle est l'une des 3 مدرسة les plus connues de Fès. d'accord نديرو et se trouve هاد il كتعود على monument il se trouve يوجد في مدينة فاس. Qui a fait construire cette مدرسة en quelle année شكون اللي بنى هاد المدرسة وفي أي سنة. شكون اللي قلنا اللي بناه؟ elle est construite هيا شوفوها معايا هيا elle est construite entre 1950 et 1350 et 1357 par le sultan Mérinide Abou Inan. d'accord شكون اللي بناها le sultan Mérinide en quelle année غادي نديرو entre 1350 et 1355. elle est construite par le sultan Mérinide Abou Inan. elle est construite par le sultan Mérinide يعني السلطان الماريني ميرينيد أبو عنان. داكشي علاش سماوها على الاسم ديالو سماها على الاسم ديالو المدرسة البوعنانية أبو عنان. sont les parties de ce monument ما هي الأجزاء ديال هاد المعلمة. قلنا la مدرسة بوعنانية est à la fois un collège ياك une grande mosquée. Elle a un grand minaret et une remarquable chaire à prêcher. D'accord كتبوهم. Quelles sont les parties de ce monument? Le collège, la grande mosquée, le grand minaret et la chaire à prêcher. D'accord هادو هما les parties ديال هاد la مدرسة هادو هما les parties ديالها. D'accord c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah.